ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፅዎ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሻሎም ቅዱሳን፣ ለም ማልት ንሪኦና እግዚአብሔር ቃል ንደቀና ታይን ሓድገሎም ኣለና ኣምሳሊ 22 ፍቅድ 6 መጽሓፍ ክዛረብ ከሎ ንደቅኻ ታክኽዱላ ዝግባእ መገዲ ኣርእዮም ካብ ኣይከልግሱን እዮም ትረኒንግ ግበሮም ይብላት ንእንግሊሽ ኣላማምዶም ኣላማምዶም ቆልዑ ከለና ዝከረኒ ኣብቲ ከባቢ ገዛውትና ናይ ተፈላለየ ክለባት ስልጡናት ክለባት ናይ ኤርትራ ፍላይ ናይ ኣስመራ መፃ ነይረ ክገብሩ ወደዲ ረኣዩ ንሪኦም ነርና ትሬኒንግ ንገብርና እሶም ደዲ ገብርዎ ንገብር ነርና ምስ ዓበና ክንመልኮ ጀሚርና ብዙሕ እዋን ደቅና ገንዘብ ንብረት ኣብ ምውራስ ብጣዕሚ ኢና ንጋዳደር። እዚ ከዓ ብባህሊ ብልምዲ ዝመፀ እዩ። ዋላ ሓንቲ ፅላእኒ የግዳእ ሓሙሽተ ነገር ክንፈልጥ ይግባኣና። ቀዳማይ ነዘረከብና ያሉ ፅናሕናሎም ገንዘብ ብግቡእ ጥቀምሉ ሰባት ክህሉ ይኽእሉ እዮም ሬርሊ እዮም ቆልዑ። ካልኣይ እቲ ገንዘብ ምስ ሓዙ ናብ ዘይተደልየ ክፍኣት ርክሰትን ክእትዎም ይኽእል። ሳልሳይ ክሰርሑ ከምዘይብሎም ብምርዳእ ኣእምሮኦም ትህኪት ክመሃር ይኽእል። ራብዓይ ካልእ ድውረስ ነገር ከምዘየለ ጥራይ ገንዘብ ጥራይ ምዃኑ ክርድኦም ይጅምር። ሓሙሻይ ፅዕርካ ምብራዕ ክቋርፆ ይኽእሉ እዮም። ጠቕላላ ናይ ስራሕ ረብሓ ኣይርድኦም ንኸውን። ኣይነረክቦም ደብላ ኣለኹ ነረክቦም እምባ ተሊና ተሰሪሕና ፅቡቅ ኣምላኻዊ ግን ሓሙሸይት ነጥቢ ኣምላኻዊት ግን እሱ ረክቦ ይበለን ንቆልዓ ኢድል ከተረክቦ ዝግባኣካ ሰሪሑ ከምፆ ስለ ዝኽእል ከማይን ከማኻን ጥራይ ድኩስ ብዕፅፍ እኳ ዳ ክምፆ ስለ ዝኽእል ንቆልዓ ክትሓድገሉ ዘለካ ዓብ ሃብቲ ኣይና እዩ። መንገዲ ኣምላኽ ምርኣይ ምምሃር ኣይበልኩን ኣይትምሃርዎ ኣይትስበኽዎ ኣይተገልግልዎ ተኸታታል ትምህርቲ ምንጋር ኣይኮነን ቆልዓ ድርኢ ቆልዓ እዚ ኮነ ድርድኦ ክርኢ ክኽእል ኣለዎ ቆልዓ ከም ቆልዓ ብምርኣይ ዳኣምን የለን ክፅል ዶርኤካ ኣሎ ማርኪ ገይርላ ኣሎ ቆልዓ ንሰበይትኻ ክትፀርፋ ክንክተዋርዳ ንርኤካ ኣሎ ነዚኣ ኸማን ማርኪ ገይርላ ኣሎ ዳርጋ ደረጋ ሰብኣይ ከኣፍ ንኣፉ ክትምልስ ዘሰምዓ ክላ እወ ነዚኣ ኸማን ነጥቢ ገራትላ ኣሎ። ንሕና ፀገም ኣሎና ቅዱሳን ንሕና ጥራይ ንፈልጥ ኢድመስለና ገና ፍረሽ ትኾነ ኣእምሮ ሓደ ህፃን ክሳብ 4 ቋንቋ ብሓንሳእ ክመልክኹም ዝኽእል ኮዮም ዘረቡ ምሁራት ፍረሽ ትኾነ መዝጋቢ ኣእምሮ ፃዕዳ ኣእምሮ ኮዮም ድልኻ ፃዕዳ ማይ ኣለዉ ዘይተደባለቐ ክዝግቡን ክምዝግቡን ይኽእሉ እዮም። እንታይ ንሪኦም ኣለና ንቆልዑ ነዚኡ ትንቢት እስያስ 54:13 ደቅኺ ካብ እግዚኣብሔር ተምሃሮ ክኾን እዮም ሰላም ደቅኻ ዓብሄር ይኹም እቶም ቆልዑ ይመሃር እዮም ካብ መን ካብ እግዚኣብሔር መንፈሳዊ ነገር ስነትሕዞ ቤተ ክርስትያን ክንከይድ ከለና ሓቢርና ንክልሶ ምዕና ይንበሎ ናቶም ናይ መንእስያት ሎም ሓቢርና ንኸደሉ መገዲ ወይ ንፃናፀሎ መገዲ ንፃናፀን ብርሑቕ ንካተተሎ መገዲ ንግበር ብሓባር ምፅላይ ካብ ቆልዖኦም ገና ምንባብ ኣብ ቅድሚኦም ተንብብ ባይብል ኣብ ቅድሚኦም ንሰበይትኻ ንኣዳ ኣብ ቅድሚኦም ከዓ ንሰብኣይ ከዓ ክብር እዮ ኣብ ቅድሚኦም ዛዕ ቤተ ክርስትያን ተዛረብ ከም ባህሊ እትወቱ መንፈሳውነት ኣብቲ ገዛ ምስ ዓበየ ካብኣ ይልግስ ኒል ሎምን ደቅና ንሕልፈሎም ነገር ንፍለጥ ምንኖ ኣነስ መንፈሳዊ መፅሓፍቲ ከምበለ የደሊ ኣብ ቅድሚኦም ኣንብብ ጣዕሚ ፀሎተኛ ኸውን ደሊ ኣብ ቅድሚኦም ፀሊ ከገልግል የደሊ ኣገልግል ክኣስኻ ደይራኣይዋ ነገር ብጣዕሚ ቀሬተ ክገብሮ ኣይክእሉን እዮም ዓቕምም የብሎምን ሕጊ ሙሴ ኣይኮነን እዚኣ ግበር እዚዚዚኣ ፀሊ ከምዚ ቻው ብላዘር ከም ቆልዑ ፀዋት የለን ክላገፁልና እዮም ብጣዕሚ እዮም ድላገፁ ኽብሉ ድራኣይዎ ነገር ይኸብዶም ይብለኩም ኣለኹ ብኢየሱስም ፀጋብ ልዕለኹም ክልቀቕ እዩ ትኽእልዎ ከዓ ይኹም ባሪኸኩም ኣለኹ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅትየን
قدام عين صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عين صدقه املاح ناتو صدقه خينا انكايلو زبكا صدقه بهياب ملكيه امبار ابقدم غزي ابير كتر اينا تخل ابقدم غزي ابير كتتونا تخل املاح ناتو صدقه مسحبكا ناتو صدقه مسرا ايمبر ناي سب صدقه غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق شرقيو دربيو قدما املاح فنفون يلو تزاريبو وي موزاني املاح صدقه ترى يبقدم املاح ترى اينا خاب كنت بخمه كنقبلا قال شو عتنط بخزارب كم زي كونمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حاده هيمانه توسب مخاني هيمانه توسب مخاني هيمانه تكم خبر عتيت كم حز هيمانه كاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانه علني زي حزي يدلو خ امنتن هيمانهن كن ابقدم املاح صدقه هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمانه دلو سبات ايكلني ناتو ونجيل يوهان سلسة معرف كاب حدق ساعش الدشته نهاية مانوت مراحي نهاية مصحة قلوس ممهر ناو يوسوس مصنطا إلو ييس كرسوس كاب ماين كاب منفس انتري توليدك بازي حس كاد اللخا من قصة سماي كتقاطو اي تخيلني خا كتري اي تخيل كتقاطو اي تخيلينو سنبيدو كالا اي نتوي تصبق انتا قباركو تبلو سبات تصبق انتا قباركو نبل سبات تصبق سنة اي تقباري او كنو املاح قبلو اوه نه قبرها ورات أسرع مراكب حد قص 4 حد كرنيولو شموس قبار سناي نيريلو مسح قدس ندخاتاتي موسوت نيريلو أملاخ تتقبر نقدر تقبلوه من قص ماي كتو وصل زيك الجن وانجيل كنقرا كاب يترز بهات أو عكاها وانجيل سمع مجمرا عي تقبل النود يتقبل ليلو قدسان سال ساي نتبي أبسلت أنت سلزلنا أبناي بيت مرت خوينا بصراحة خوينا بصراحة علم خوين خل أبهاي ما نتواصل تان خوين خل أبصل تان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا بقولكم خم جبرها وارد أسرع براك واحد سك 4 أو كارنيروس بعسل تان يريز بلكم جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خالة روماو سباعي كأمات وش هم نعمر فرشدي شغ قال لكم تروماو سباعي نيوستا دي كبولنا بسماعي كأتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو اب هبت دقتو هبتن جنزبن طريت النواتن اتمنى وابره قر واستواص قبر خيل خون ابز حصر هيوت منجس سماي كتو كان املاح صدق هو بكاك ناكدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهبتام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خد يزلوك يسوس دحري تزارب رايو اب هبتم زو كلو جنزب زلوم هبتي هبتي كون انت تصلي دلو اب غنزبم زو كلو خمز دخا دسب اي منغست املاح كم زياتو نغروكم الله قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسكي اتونا خلي منغست ما ينبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شاد معرف تا يدبل كزارب كله بجلصي ودي زلوا حيوت الله وانجيل يوحنس 3:36 ودي زيبلو جن قطع املاح قبل عليو نبر نبر ني حيوت كتو ايري اني وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بتلا اخن اذا امن نايزل عالم حيوت الله تدي سمعني قال يسمع بتلا اخن اذا امن نايزل عالم حيوت الله دحرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنه جن درو تفريد ولو وانجيل يوحنس 3:15-17 بود زي امنه حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمسة فرزي انا صافوص سلازي قدسان تاي نبل لنا ايمن ناكزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي كيرنا نقبل لنا خيل استوعلت هاي لكم عنتوي تقدامي سريح كاتم صيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصركو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتي لو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميط ودلك توكاي كلني او كبيدي كبيديو حنت قالكم بالكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او اوغص كتقرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت تخلو سبنا باطور يلخ اتكم زيت كل بسناي تغبارو خونه بناتو منقسق اسكري ايوب 25 كاب حاده
ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه مني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورحكو دميقا ايتبرهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ان زدي ميقن درا اخوانا قدمي صحات ايكونن يعني تجزي ابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخيني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دوتو كاتاني املاك صدق خدا اخمي كنقبلا زي ادولك يسوس وانجيل يوحنس 10:46 يقول انا منجدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بملو كاتوا دخل سب يلني تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنكبر نصعر منجست سماي كتاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باي نوع مجمري انا اعرفكم سلازي غبر حوارات 4:12 بؤوك ندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كتو ياتبل مدحان بحد خالق كتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي متويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائكه تخري يخلو تا اب دغ سماي ناي ابو صدق لك كاديو إذا أبو صدق خنمان يوان ودو هيوان أمدري نستقبل لك كذبال هبال ليلو لما أنا يسوس قبوله إليه سرحي فتصون قبرني كأني تلك لك يسوس سليه كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويت كم تسأك بلبي أمنك بقافك أمسكرا اللغن دحري لك شعو نشعو تاني أبو صدقي نابلب خاخت متسيع سماينات كخول أبينا يبو تحليهم إذا الزوزار ود اللغ بملؤو ناي ولا حد بيت أمن توكي لكونا ناي تمتحف حقي إذا أنا تصليو دلوغو تقولو تصليو زام عادي تحلفكم بليس كذكروا بحماق عيدلني زام عادي أخ ذكروا هي وزرخبكم لا معالتوين أخ ذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كاللوخ ألكاق سمع قزيست يزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ ويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد الجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو أبلوكاس حد 7:3 ترينا 5:4 9:5 بقدس النام بصدقن بقول علتنا أبقدميو كابيت علتنا دحنا بزيف رحات كنملخو إنا نكريستيانات موجا تدلو كابت بزح قال شو أتفلات أتات لو مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أبهيوت بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو وتمت فرحات زبهات إيو سلام لخ مسرت جن نفرحات نيجا زار اسم السألوا أجزي أبير نقول ما كرا موت سأصل زلوا فرحات مالت كابتريو تدقاقامي وي كابت سمعو وي أبحلو تاريخ كازورة كينا كانوا صوات ودكتن أرقمت يأتي نقدميت كي تخيد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زر دالو وطمت ناي فرحات قن هزب أملاك نتازو وطول ما قدي ألو ما تحاق زارب كلهم كدام يوهانس 14 شمونته فرحات سقاي ترايدو متسئل ناساقي زنبركايو كتاب فقر في تسمتقنا نفرحات أوتيات بارورو مالت في تسمتن ملئتن أملاك فقر تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميتن ناخد يزاربن يقبرن يسرحن يقلقلن بر بحلو تاريخو أي تحزن كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلوي كونن امصح قدوس قال قرنطوس 3:6 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كونن حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كونن اغلغلو تلولو مصحف زارب كله كونن كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيجا بز حسب كايو جيجا
بزغبر كايو جيغا ويدخامن ودقتن اناتسى داي سبات افتخاري هوني حدا حدا جيزون سبات ممهران نكيمو ويدمان غزارس امرخا تورمنت دا غبره زساقيكا هوينو يخون نكايو مصحف كزارو كله رومش مونت حدن كلتن اتوم اكريستوس يزلو كوناني يبلو مقدم بالو حوار باولوس ابرومش 24:25 حق املا تزاز املا فقد املا كجبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي خجبر الو كم تساقي دحر مراي ابرومش مونت حدن منفس قدس مصي خمزيلو نتوم هيوتوم اكريستوس تصورت كوناني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاقاتكم انكمل حنس ابا ابو سلطه خننه رومي شوم منتخب حارس قع سلسته ام مسقل كابلنا مصح قدوس بمسقال سغو حلفو بمهاب ها نحاطيات بعلو كونين ويو كريستوس اقن ما املح سلاز رايلكا كريلكا خلنات كامستياب واي اغزابير املح نعاخا زي كون قدمو شمكا شمك تصوا خلو كريستوس سلاز راي اي تخنن نخا حسكا زلخا يوت نات كاي كونن ويتو نات كاي يوت مغنيات حاطيات مي ادم نا كريستوس هو سلزوننكا اي تخننيخا قال يسمع بتزل اخن زامن نا يزل عالم هوت اللهتو كموت ناب هوت اساغرنبر نا كوناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوع ار ايو يسوع كريستوس ما فري بولو وغن املاح كوينو وغن شيطان وغن سب كوينو امره عند مصخسكا د مصنفس كنز بولو اي كوننني كريستوس ترى الي بولو حدا نغ تردا مصحك زار كله تمتي سياسه 43 حموشن انا ايه سلا رسيله غبن كازخول دهر حجي اي ذكروني املح هل صغرت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرس رسعي ويو حساوي شيطان سبات حسوتي ام املح بينو حقني خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخم متسؤ سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بكد بل عتيتو زحزم ابغل اول منافت مجمر حدش لخنا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حاطيات حاسبكا بزبل لكريستيانات حمش ششميبوم نقال يوم اغارنت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبخا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرع منفس على كمبر نقال قال يوم كاب فصم شيطان اتيكا امبر السخا بفصم يا املاك تكون يتخلق انا من تا يستحسبيلو يساق يوم كنا قراكم ذا فتره 4 تخاب حدث 4 قايلنا ابيل قتل حسب مسوتون حسب كابندا دكان وي كابندا ادغي عدي كاتوم صدلي خاتوم صيكونن ابزا ودقت علم سلا زلهها نجدني حساب كمصاكا كحنبس وعلو ماي كيتنكفن وصي كبل زخل سب كم زيله كم زيله لك نجدنا ابزا ودقت علم حساب بعل خاتوم صيكونه حساب زور وركاب شيطاني جن ايو واتي كول ابراهيم حد تعته صدق فتها عمت اطراكا سلاذ غزي ابير حلف ابو صدقا بزيت حقوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتيات كا يفلطو دمرطو صدق خمس هونه انتي مريضكا تزارب انت جبرنبر انت حساب مصيكا حاتيات ايكونن اعدكايون زبطرت 4 تقب حدس 4 قايل حساب مصيون ابيل قتلو املح تزاربو اذا حساب زي ايلو هو كيتجبران كيزاربان تايدا كيت غزا يغباكا كميغرا جنجن سبات حساب كابي وتم كاني تقبلوا ثلاثه ودخ مردعت الله بالسميس بالسميس كولي وعلو اي كون يخل مو اي كيدني حقي سلاخونه كمال على سكاي كلاي قال قال ساينس عالم ود سب كاب عرف كس كله 7% حماقي حاسب زلو خبيو كلاي كاب زغر بك نغر اوه اذا حماق حساب بمس انس حلخ بمبال اب نسحخ نبريخه حاطيات الانيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كتحسب يخا يسوس كسع زمت بيوت سعزلها حما حساب كمتيو كتصوم نصو تراك حاسب دلي اتل كاني ايدي كمبرلكا نسمعي كتكيد تري كون يلن ابزا ودقت عالم يخا دلها كما يركا سعر تلكا جن زز زمت اك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو لذي ابيلي لو قايل ابدجلا تحساب حساب متي الله تكبر دغص بيك الله حطياتيا كتغزا يغبا اكا ايو انا البات دمصك حساب تزارب كان غير كان تهون كخه وغزي ابير املح
بدلي قرب للي سلكا سلي خادي فسس 24 ساعه زور قام سلا زلو نهارها تنصح صقم يبلكان بزما صك حساب كن ايتكنن ايتكنن زياده كله خا امونغو حسابن امونغو اردن دلفلي كنلاليو غبا مصحف كزارب كله خا لا قرنطوس 10 مراف 45 مسفلطت املاح زصار لعل زبل حيل كله نمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسل انا اي بلالو حد ارد له حد حساب له اردي كسرح كله بحد امني كونن بحد كل 3 4 امني تدراري وخم سرح حساب ناب عد سرح له مجدي قداماي قال اي سالساي معلتي نتدغاغم ناكم اس اكيمس مصخا ارد خي تسرح كله افرس سويخا كما غير كتفرس زبل بمئزاس كريستوس نفرسل انا يلو كريستوس تعزيزو ذهب كان بسرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو اذا ارز خاب هيوتك تفرس يخد كريستيانات ربع عينت فلاط اصلا يسدو زي تبارك قالو مخنيات زي منغار زي مفلاط وي بخال حسابك تمص بمغبار نابنت سبات بخلت مجدنا برخت هياتون تم قدامو عين السبات نبرخت زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صمكو سلاز غلغلكو برخاتي غباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاع مش غاب حدث 30 كتر رايو اب غزاني رندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو غلغليوم بمبع لوقاس 10 شمونته انا خمس بغني دلو حقياتني كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو مني صو مني صلي عشرك اي هبه دبله كاب صدقي دبحال برخت وصينا نفطا غلغله سبات نويح بمغلغالوم نويح بمنبارما بغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبايز دلي سبات كاب برخت ترفو خوينوم توم كالوات كا سلازي صومكو سلازي صلخو نويح بغويتا سلازي غبركو سلازي غلغلكو ناي غلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي يلهو اي بارخ نزول سبات يوم بتز غبركا يوسناي اي تبارخ بتزود كا ودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمص كريستوس بزبحال اكال كريستوس يو تشكيمونا بيوت كا دمص اقوم ساعه خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كا دمص برخت يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت تديكوينو بوز مصغله فليخو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخونتي تسقلن بلالنا مستر برخات كريستوس يسوسيو عبدخما ود قدنخم املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطانك 10 كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 15 شوعه بني كل حلفي اذن كل حدش كوينو ان قايدوني عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 شعاتك 17 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اصبع عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مجدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخ بدلك ا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودك كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو غني ابا امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تماله خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تريت مرعوان يركن عا تريت مرعويون يركن عو ابزعد تريت متن يركا ابتعد تريت نبر يركا اب سرح تريت اتو يركا از بزنس تريت جمرو يركا از بيت خسيان تريت خيد يركا اب سفرا تريت عين يركا مسكستو تريت غرابت ويد ما تريت محزون يركا مسكستو زغبركا جيغات تعسا غب انت تحبتي زبل ازن نام صك ساقي كاي تفقدلو اب قدم يزلو يا عبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مجدي كريستيانات كساقي تخفو لتكملو مجدي حلمن مفرح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلاتيميتوس 1497 املاح منفس تبعت الفقر راسها مغزا انبر منفس فرحات اي هابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املاحنا املاحن با املاحنا كورنا ك
ألايك أب حلمي سيطان حلمي طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حاكتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كتأميو كان سرح كتبارارو كتنقو كتبعاسو كتبعو سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتا تقبلكم أكسس ركب نقو تسيحكم كم زبلو حانتقال أباي لوم ليس سددك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم فريسو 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 أي ترى أدو زي أبي هير زعباكم إذا حسبوا أبزيد الله أبليك يلم أملاك كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة أقول لك حلم كبر بعتي بقص قدامي ملوم على تحسوا زقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسوا وعلك كلا أي أب إيو شابنا معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سجا غاز دليو إيو واتك واليهودا حدا شمون تنشعتن يحلم النانا والرخوسو أما ترى شقة أماتي وس حدا معرف أب كل أب زفترة سالسا شعاتن جمركم أملاك حلمي إلى كره لذ كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاكنا أملاكهم بأملاكهم زي كونه كتفولت بتعمي قليل نحده نجر ثلاث أربعة تيجي تدا جا من تحليم كايو أمم بتخكل تذكره تدا أخونك مسكال أملاك سنة تقول نتقبله زيادة خلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه أزق علي أزق الدويركا نجوه سحلم كايو مستساعة قطرة هنا نجوه تزارب أملاك إذا حسب ليس النايبل تني أملاك خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دواج أدمسل على إزوم تا صلات كا أيتمل لسن نمن تايدا أدون جيزبلي لو مي صلاتكم زدون غير له يصلحكم من زخون دول له نن بين زخانة بليز سلست أنا قرسم عن الزيارة قدامي أمينكم صلحكم وسيدان أكبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مساعته وسيدرق مساق الدنيا يقول شو أنت شايت حوك أتلوه نتزأمنه متان كمل سوه لازم دوبل أتتصلّى خيّو، كلا أي، كلا أي، إخزي أبير أملاك كم فقار زخانة تقولت يتصلّي، سمع، كم فقار يتصلّى خيّو تجبره، سالس هاي زيادة خل لجن، أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصلّي خا، سلزف كركايو، متحرك زارو كله، الأزار ميتو، نجيره نو، يفكره نبره مدوم جوي إزبل، عنده دوم جي كاسي يفكره كله مالتيو، هنات علي إوازي كون إخزي أبيرسي، كم بعل ساميل كم دانك سابي إرشبع. علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازه كونك زي أبيسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاك نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلوا زرعها أملاهو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتن كابخون كاتسولتكم دولدو أنقع دونجيو سلام هيوت كازلوت ناب كريستوس أمنت أميو تمرت مسحف قدوس كيفرون كتمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاتلو تخيلو اتقدم عي بمقابدي إيميل ناب كيفرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مسلاعكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم اتي كال عي بمقابدي دعرقز kevronministry.com اتيخوم بممزقاب كتمهارو تخيلو نزبلة حبيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميعون فلتأتك على الأملاخ زحزت ورحاوي تمتحيت برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كما يتنحكم كبرات خطات المدبنا متحق قدس كزارب كله أو قبر هوارات عصر تشعته كيست فقد عسراء بفلاي كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحه ندا عبيه خديبي كدسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوون تزرقحون أماني الأملاخ زاعته وانتظر جحن قدر كتم هاجر برخت زي أبيري عسلا إمه سخمز نكبر قالوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقرد بدبي نبلدك يا قصكم كم ذنبب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم ذنبب كبروا إزميلو مقدسان سخمز كبروا أبيتي كتكاتا تقول كابز حلف بركت بقول عمتات نوح عمتات سنة مرتين بحجة أب صباح للوك فيديو متان كم تصحكم تتباركم الخالوات متان كم تصح أبتحت زلا أبيتيب أبوست الحنش منكم أتيكم جست أبتحت دولك زي أبير سمس سبسكرايب تبقى يحملك أو قوة بأقوى أحمد أكون كحبركم مالت أبقولنا دلنا دول نوتيفيكيشن متانك بس أكون تادول كات قطوة نوزحات نبرخت خوني لكم تأمينكم بروخاتكم تباركوا